واهه ادي واهه، واهه جو پهرين جي ڀاڄي پچائي اٿئي. اونئن به مان صحيح پچائي ويندي آهيان ڀاڄي. او چاچا ڌنو. جي. منهنجي امان ڪلهه کان گم آهي. ڇو؟ مان گم ڪو ٿيمانس يا جو مون کي ٿي روئي دانهن ڏين. چلڪڻي، مشڪرن جي ڳوٺ ۾ ته ڪڏهن ٻڪري به گم ڪونه ٿي وئي آ، پوء ماڻي ڪيئن گم ٿي وئي؟ اها ته مون کي به ناهي خبر ته امان ڪيئن گم ٿي وئي آهي، پر امان ڪلهه کان گم آهي. رو نه، رو نه، مان ڳوٺ جا سڀ مشڪرا گڏ ٿو ڪيان ۽ انهن کي چوان ٿو ته جهر جهنگ پکڙجي وڃو. واهن ۾، ڍنڍن ۾ جهر جهنگ سيٺياڻيء کي ڳولين. صاحب، سيٺياڻي کي ڳولڻ جي ضرورت ئي ناهي، رڳو لائوڊ ۾ اعلان ڪرايو، رڳو ڌنو ڌوٻيء ديڳ لاٿي آ، پوء ڏسو ته ڪاٿان ٿي اچي پهچي. ڪجهه به ڪر، پر مون کي منهنجي امان ڳولي ڏي، نه ته مان گهر ۾ ڊڄان ٿي. ٺيڪ آ، ٺيڪ آ، مان صوبيدار کي فون ڪيان ٿو ته تنهنجي ماء کي ڳولي لهي. سيٺ صاحب، چلڪڻي کي چيو ته پنهنجي گهر جا سڀ شيشا هٽائي ڇڏي. پنهنجو منهن ڏسي ٿي نه، تڏهن ته ڊڄي ٿي وڃي نه. گلي، مون سان گهڻي کينچل نه ڪر، نه ته توکي منهنجي خبر آهي نه ته مان ماريندي گهٽ ۽ گهليندي گهڻو آهيان. هاڻي توهان ٻئي وڙهو نه، هي گهر آ منهنجو، ڪو جهنگ جو ميدان ڪونهي. پوء ان گليء کي سمجهائي ڇڏ ته مون سان گهڻي مشڪري نه ڪري، نه ته ڀونڊو ڏيئي ڀڄي وينديسانس. نه نه، نه ته تون ڇا ڪندين؟ هتي ته پهتي ٻٽن ماڻهن کي ڀونڊا ڏيئي ڪري پوء. ڄڻ ڀيلن جو ڀتا کائي به ويندي کڻي به ويندي. مان اهڙو ڪنديسانء جو ياد رکندي. سيٺ کان ٿورو گهڻو مڙئي ڊڄان ٿي. پوء تون ڇو ٿي هر هر وچ ۾ ٽپ ڏين؟ مان توسان ڳالهايان ٿي ڇا؟ معتبر، پنهنجو اهو ٻوٿ ڏٺو اٿئي؟ گهڻو وچڙندي نه ڪر مون سان. هاڻي چپ ڪيو ته مان صوبيدار کي فون ته ڪيان نه. ڪيڏو ته بغاغ هيو ته ٻه مايون شل نه پاڻ ۾ ملن. بس اهو جهيڙو ئي جهيڙو. هيلو صوبيدار سوتلي، ها مان ٿو ڳالهايان مان. اڙي بابا مان ٿو ڳالهايان. اڙي مان ڌنو ڌوٻي. سگهڙ منهنجي ڊالڊا ڪيء جي 17 ڪلو ڊٻيء جهڙي دعا ڪري ڏتل ڪو ڏوهه ڪري ته 10 سال جيل ۾ هليو وڃي ته پاڻ ٻئي کل مکلا کيل ڪيون. مئا، مرين شل، ڇو ٿو منهنجي ڏتل کي پاراتا ڏين ها؟ نڀاڳو ڌنو ڌوٻي آهي. هيء ڏهين ڪال ڪئي اٿس، ڪونه ڇڏيندو. اسان جي ڪچهري به ڪونه ٿي. هلون ٿا يارو ياري. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽيء ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.